فاطمہ آدم کہ احساس چیے؟ Executive body member. Executive body. فاطمہ، مرچی دسترخوان ابتدائی پروگرام بوتا، چچو گندگا ئے؟ ایشی ما سک باز جوان گندگا اوں، پرچا کہ کیچ ءِ تہا اے وڑیں پروگرام اور اے وڑیں مطلب کہ چیز سک کم میں گندگا کیتے۔ بالکل۔ اور احساس کم نہ، نبوتا ہچبر۔ ہاں، نبوتا ہچبر اور کم بھی گندگا کیتے زیادہ تر کیچ ءِ توکا، مکران ءِ توکا۔ بلے چونکہ تربت ءَ اے اول چکر ءَ دسترخوان لگگا ایں سول ہاسپٹل ءَ، ہرچی کہ مریض استاں آناں کہ نان دیگا ہاں، اے سکیں مزنیں گامگیجے، سکیں وشیں گامگیجے۔ او ما امید کناں کہ اے دیما روتیں او اے مطلب مئے ہرچی کہ مول و مراد ایں، اے سرجم بیتے۔ چی گوشے مرچی کے پروگرام بارا؟ باز وش سر، باز شریں دیوان یا ما وت لوٹے وڑیں پروگرام بباں، اے انسانیت خدمت ایں۔ و ما ہر وڑا گون ایں، باز شریں پروگرام مرچی ایں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیسر ما توجیل ٹیم ءِ آیانی لبزانکی خدمات کہ استاں بازیں مدتیاں چہ آیانی یک لبزانکی تاکمندی بوتا، آیانی ما اپریشیٹ کنیں۔ اور ہمے حسابا توجیل ٹیم ءَ یک یوٹیوب چینلے جوڑ کتا، ماشاءاللہ باز جوانیں وڑے دیمروی کنگا ایں۔ آودا ہم سنگتانی کوشش ہمیش علاقائی مسئلہ و جیڑھانا دیما آرگا انت، یک باز گریٹیں کارے سنگتانی نیمگا بوگا ایں، ما ایشی ءَ بالکل اپریشیٹ کناں۔ اور مرچی پروگرام چونکہ احساس ویلفیئر آرگنائزیشن نیمگا چہ سیول اسپتال ءَ یک دسترخوانی افتتاح کنگ بوتا، انتہائی یک اہمیں، انتہائی یک گریٹیں پروجیکٹ سنگتاں بندات کتا۔ مدام ما سیول اسپتال ءَ کائیں دا وزٹ کنیں، چاریں، ما ادے گریب و تنگ دست است آیانی گوما حال پرسی کنیں۔ گڑا مارا اے چیز گندگا اتکا کہ ادے مردمانا ورگ ضرورت ایں کہ آ دور درازیں علاقاں چہ کاینت اور ادے مردمانا ورگ ساتھ ساتھ آیانا رہائشی ہم ضرورت ایں۔ انو چوش کہ احساس سنگتانا اے ہما کہ ورگ ضرورت بوتا، انتہائی غریب و لاچاریں مخلوقانی اے حوالہ وتی جہد بندات کتا۔ انشاءاللہ مئے ٹیم اور مارا امیت ایں بلوچ قوم احساس ٹیم الم سپورٹ و حمایت کنتی، آیانی کمک و مدد کنتی۔ کن کہ مئے علاقہ تنقید سک باز بی، جی، تنقید جی۔ زدہ بے ملا یاکت در بے، کپا در کے، یا کہ فاطمہ در بے، گڑا احساس چلی؟ جی ہاں، پرچہ کہ احساس یکے نہیں، ملا لیاقت ولی تنا نہیں یا پھر تنا کپا دوستی نہیں، بلکہ احساس ہستیں کہ مئے درستیں بلوچ راج ئیگیں۔ بالکل۔ چونکہ احساس ءَ را بلوچ راج ءِ کمک گون انگو، او مارا امید انت کہ احساس دیما روتیں اگر بلوچ راج کمک ءَ بکن۔ چونکہ باندا روچ اگر بلوچ راج کہ تنقید بکن گڑا مشکل ایں، بلے چونکہ بلوچ راج ءِ کہ گون کمک، منا لگی کہ دیما روتیں انشاءاللہ سرجم بیتیں۔ دسترخوان یہ کتا غریبانی واسطہ، غریبانی واسطہ فائدہ چیزی ہستی، جو تو اپریشیٹ کنے، صحیح ہے۔ بالکل، بالکل سر۔ سر، منت وار کہ ترا شمے منت وار کہ شما مارا عزت شرف بخشت۔ و مئے دستار وڑے تاوانی بھی مگون۔ لنک کا برو یوٹیوب بچار، ما تئی منت وار بھی کہ تئی وڑی ہستی، مئے چیزا بچار، خاص کر شبیر نورا تئی توجیل کتاباں ترا پیش داشتگاں۔ ما سر چارتا و ما چاران انشاءاللہ۔ منت وار سر۔ شمے منت وار کو دل جولانکا۔ احساس دسترخوان ءَ چہ پد انشاءاللہ ہمے ہفتگ ءَ ما چہ اوست ویلفیئر ءِ نیمگ ءَ گوں سیول اسپتال ایم ایس واجہ ڈاکٹر لال جان صاحب، واجہ ڈاکٹر پرویز صاحب، آیانی یکجائی ءَ مئے یک ٹیمے انشاءاللہ بلڈ ءِ حوالہ سیول اسپتال ءِ توکا وتی جہد ءَ بندات کنت۔ انشاءاللہ ہما پیشنٹ کہ آیاں بلڈ ءِ ضرورت بی، آیانی آ مشکل و جنجال انشاءاللہ ما کوشش کنیں زوتا چہ زوت۔ سس کہ مرچی دسترخوان لگتا تو شے ہر ٹیم ءَ مریضاں یا ٹیم ءَ ورگ دیاں۔ جی ہو، جی ہو۔ مئے علاقہ انچیں علاقہ کہ اولی چکرے چیز بوگا ایں۔ جی ہو، جی ہو۔ مریض صاحب ڈنی مردم بیاں گوں ورگ مرگ ورگ گوں آیاں اجازت ہست؟ جی نہ، چونکہ اے اول سرا ابتدائی ما ایڈمیٹڈ مریض ہستاں، جی ہو۔ ایڈمیٹڈ مریض و آنی ہمراہ نہ دیاں۔ اور چونکہ اگر مارا گیشتر کمک رسے، گیشتر اگر عوام مارا کمک کو ضرور لازم ہما مردم کہ کاہاں اسپتالا، مطلب، بل کہ ایڈمٹ نہ ہاں، بلے آنا ہم ورگ دیاں کوشش کناں انشاءاللہ۔ مرچی کے پروگرام کہ احساس ویلفیئر ای کتا دسترخوان ابتدائی پروگرام ای، اس سے تو چی گندگا ای؟ اے سر باز شریں کارے کہ اے سنگتا ایر کتگا اے پروگرام را، و باقی شریں شریں شخصیت اے پروگرام تو کتکا بوتگا، بہر زرتگا۔ اے انچیں کارے کہ مئے درسینانی فرض ایں۔ جی، بالکل۔ احساس ہما مردم توکا بیتے کہ یہ وتی توکا احساس ہستیں، باید ایں ما یکی دومی خدمت بکنیں۔ دسترخوان کے پروگرام بوتا، مرچی ابتدائی پروگرام نو ہر روچ لگی کہ مریض ہم ورگ دیاں۔ ای یک حد تک کامیاب بی یا کہ پشت پروش جکر بی؟ نا سر، اشیں کہ بچار ما سماجی ہرچی کہ ادارہ ہستاں، تقریباً 2 یا 3 سال بی ما گندگا یک پراپر طریقے سماجی حوالہ جدوجہد کنگ بوگا ایں۔ ادا سماجی مئے ادارہ آ چاہے اوست بہ بی، احساس بہ بی، یا کہ مئے کیچ تھیلیسمیا سینٹر بہ باں ادے سنگتاں، یا کہ دگہ کجام بھی ادارہ استاں، اشاں کہ ہرچ وڑیں پروجیکٹ کہ بندات کتا، الحمدللہ کامیاب بوتگاں۔ مزید احساس ءِ بارہ تو چیزی گوشگ لوٹے عوام مئے قوم ءَ؟ جی ہو، من لوٹیں کہ مئے قوم احساس ویلفیئر آرگنائزیشن بلوچستان ءِ باز کمک ءَ بکنتیں و آیانی کمک ءِ بدولت کہ مرچی ما ادا اتکگیں و کمک ءَ بکنتیں تاکہ آ سرجم بہ بیتیں و محکم بہ بیتیں۔ وہدے کہ احساس محکم بیتیں گڑا آ وتی بلوچ راج ءِ گیشتر چہ گیشتر مدد ءَ کنتیں و گیشتر قریب و بزگران گیشتر مدد بیتیں۔ کہ احساس پروگرام کہ دسترخوان اے کتا، اے دور رپت روت یا کہ پرشت پروش چی بھی مئے علاقہ چی علاقہ مئے بہرحال مئے دعا ہمیش ایں کہ اے تا عمری تا زندی بس ہمے وڑا اے کاروان روان بہ بی۔ مئے ہر وڑے، مئے واسطہ ہر وڑے تعاونے، کارے، خدمتے، ما احساس ءِ گون انشاءاللہ گون مالی بہ بی، جانی بہ بی، ہر وڑے ما کسے ہر وہد تیار ایں احساس ءِ واسطہ۔ منت وار سر۔ سلامت بات ئے، منت وار۔ اے انو شمئے سجیں ٹارگٹ من کہ تربت توکاں، تربت ٹارگٹ، تربت تحصیل تمپے آ نیمگا شمارا توجہ سے چیزی کہ بکنی؟ سر، اودا ایشی کہ انو کہ کرونا آگاہی، کرونا وبا اودا کپتگا تحصیل تمپے توکا، گڑا اسپیشلی اودا ما چارتگا لاک ڈاؤن چہ ڈی سی کیچ نیمگا جنگ بوتگا، ویکسینیشن گوشگ بوتگا، بلے تمپے توکا ہچ وڑیں اودا ویکسینیشن کنگ بوگا نہ اور اودا لاک ڈاؤن ہم جنگ بوگا نہ۔ گڑا ما گوں اوستے ٹیما، اے سی صاحب، خبدانی صاحبا ما ملاقات کتگا باقاعدہ۔ اودا انشاءاللہ مئے ملاقات چہ پد کرونا آگاہی مہم ہم بندات کنگ بوت، ویکسینیشن ہم بندات کنگ بوت و بازار انت توکا لاک ڈاؤن ہم کنگ بوت۔ فاطمہ، اے کہ انو احساس کہ انچو کہ بلائیں پروگرام کتا، ہر ٹیما کہ ورگ داں، جی۔ سرکاری سپورٹ ہست؟ جی نہ، سرکاری سپورٹ و فی الحال نیست ایں، بلے مئے ہمے ہرچی کہ سپورٹ ہستیں، ہمے مردماں مزن بلوچ قوم۔ بلوچ قوم ایں کہ ہمے مدد کنگا ایں، سپورٹ کنگا ایں ہمشانی۔ چکہ دسترخوان تو پروگرام مرچی ابتدائی پروگرام کپتا، اے چون تئی خیالات کا کہ چیزی بکیں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ چون گپ اش ایں کہ قوم ہر نیمگا تو بیچارے لاچاریں بزگیں۔ جی۔ تو من بلکہ مئے ہما کابینہ کستیں، چو کہ مئے صدر اول واجہ کفا دوست اور دیگہ سنگت ہستاں، چون ہا کہ من گوستگیں چکر داتگا، من یہ چیز مارتگا۔ جی۔ مارتگا کہ ادا اتکلا بھائی دشت مردم کاں، مند مردم کاں، گوادر کاں، ہمیں کشکرانی کاں، ادا باز تکانسر باں پہ وتی شپ نان واسطہ۔ تو منی ہمیں فکر تو واجہ کفا دوست ہما فکر بنیادا اے گپ دیوان ایر کو کہ بھئی اے وڑے سسٹم ہے، بی بی شما چی گوشے؟ من گا بھئی من لوٹاں کہ وڑ بہ بی۔ من اس اتفاق کنیں۔ تو ہمیں بنیاد ما سنگتانی گوما مشورہ بیتا اور ہمیں بابت سنگتا فکر کو تو الحمدللہ مرچی ہما دروشم ما تک سر بیتے۔ اور مئے مستریں کوشش ہمیش ات کہ تمپے توکا اودا کہ آ سیول اسپتال ہستیں، آ انتہائی اودا غیر فعال ہیں، اودا ڈاکٹر حضرات ہستاں، وتی ما باقاعدہ شتگاں وزٹ کتا، اودا ڈاکٹر حضرات ہستاں۔ جی ہاں، اودا ڈاکٹر حضرات ہستاں غیر حاضر ہیں، اودا لیبارٹری ہستیں انتہائی ناکارہ ہیں۔ لیبارٹری ما شتیں وزٹ کتا، آ کہ لیب ٹیکنیشن آ دو ماہ بھی لیبارٹری نزدیک آئے گا نہیں۔ یہ منی واسطہ انتہائی یک تعجب گپے بھی۔ ہمیں حساب اودا دگہ بھی کجام سیول اسپتال تمپے توکا اے وڑیں کمی سک باز ہستا۔ ما اودا شتگیں انچارج ملاقات واسطہ ما سے رندا شتگیں، اودا مارا دست نہ کپتا۔ مئے ارادہ ہمیش انت کہ تمپے توکا سیول اسپتال انشاءاللہ ما اودے سرگرمی ہستاں، اودے آئی سسٹم ہستیں مکمل فنکشنل فعال بہ بی۔ ایشی حوالہ مارا توجیل ٹیمے ہم ضرورت بی، ایشی حوالہ تحصیل تمپے اے دگہ ہرچی سوسائٹیز ہستاں مارا یعنی ضرورت بی۔ بس سر، منت وار۔ منت وار واجہ، ما توجیل ٹیم ءَ یک برے پدا مبارک بادی دیاں، ماشاءاللہ باز جوانیں وڑیا جدوجہد کنگا انت، سلامتی پہ شمارا۔ توجیل نظر آباد یوٹیوب چینل تو اشکتا؟ جی، انہ فی الحال منی اول چکر من اشکنگا ہوں۔ برو یوٹیوب تو برو دا میں لائک بکن، سبسکرائب بکن، کمنٹ بکن۔ جی، انشاءاللہ ضرور، ضرور، ضرور۔ سر، تو وتی احساس پروگرام تو چی چی کتا پہ تنکا تنکا مردم بزانے کہ چی چی کتا؟ بچار احساس تقریباً یہ عمر تو بغیر بندات شے تقریباً من کے دستا کتا 6، 7 ماہ۔ یہ بابت چہ بحرین نیمگا مولا ماجد صاحب نیمگا مارا دو ایمبولینس رستا چونکہ شما کراچی موجود ہیں۔ یکے پہ تربت اور یکے پہ مند واسطہ۔ دومی چہ کراچی توکا ما یک لوگے پہ غریب بزگاں، ہما کاں لوگ نے، جاگہ نے، سیاد نے، اودا نشت کناں، رہائش کت کناں۔ اور دومی چہ انی ما یک ہاسپٹل ہم ابتدا کنگا تقریباً 10، 15 روچ پد۔ کجا؟ ٹی ایل سی ہما کراچی آ۔ اچھا۔ انشاءاللہ آپ بلوچ راج یک بلاہیں مستاگی، یک بلاہیں خوشخبری بھی ہمیں ماہ توکا۔ اور کراچی توکا مطلب سیول بہ بی، جناح بہ بی، یا کہ لیاری جنرل ہاسپٹل، یا کہ ٹراما سینٹر، مطلب ایس I U T hospital, اودا مئے پوری احساس میڈیکل ٹیم موجود ہے۔ وتی علاقے مردمانی ہمراہداری، ٹیسٹ رپورٹ بھی، اودا مطلب کجام وڑی مشکل بھی، یک احساس نزدیکی کم بزاں کہ یہ مشکل انشاءاللہ چہ احساس ذریعہ آسان بھی۔ مئے کرا سول اسپتال ایم ایس ڈاکٹر مصطفی صاحب۔ سر، مرچی کہ پروگرام کہ احساس پروگرام کتگ کہ دسترخوان کتگ، ایشی چہ پد اوشی امریکی ما اسپتال ءَ مریضاں ورگ بدیں، ایشی تو چون گندگا ئے؟ بابا، اے باز شریں چیزے، منی ہیال ءَ اولی دفعہ بوگانے کیچ ءِ توکا اے دسترخوان شاں پچ کتا، مریضاں ورگ دیاں، مریض درو غریبیں مریضاں، ظاہر ہے اسپتال ءِ توکا غریبیں مریض کہاں، آنی تک فیسلٹیز نیست کہ بازار ءَ ورگ بیاں یا بازار ءَ آن کس و عزیز نیست، اے شریں چیزے، ما ایشی اپریشیٹ کنیں۔ نثار ویلفیئر ءِ فاؤنڈر سنگت، مرچی کہ احساس دسترخوان پروگرام ابتدائی بوتا، چون ترا لگے پروگرام؟ بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی مارا باز وشی بو کہ ادا ہما درتہ پچیں غریب ءُ بزگ ءُ نیزگاریں مردمانی واسطہ اے وڑیں پرزونگے اڈ دیگ بوتا، پرچا کہ اے وڑیں پروگرام، اے باں یک مارشتاں، مئے احساس ہما مردمانی واسطہ کہ آ اے کارانی توکا ہوار نیاں۔ منی خیال ءَ مرچی یک پیغامے ہما مردماں رستہ کہ آ بیاں وتارا اے کارانی توکا ہوار بکناں۔ مولانا صاحب، اے کہ مرچی دسترخوان ابتدا بوتا، اے ہر ٹیم سول اسپتال مریضاں ورگ دیاں؟ تو مئے جہد ہمیش انشاءاللہ ما گوشیں کہ اے دسترخوان قیامت تک بند مبی، چاہے احساس بی نہ بی۔ سر، ایشی احساس کنگا ہیں تو کہ ایز اے ایم ایس کے اسپتال ہے کہ آنی گوں تعاون کنگا ہے؟ بالکل، ہر چوڑیں تعاونی مارا بی، ما بالکل تیار ہیں۔ ہر چوڑیں تعاونی چما چی لوٹا، ما بالکل تیار ہیں۔ پرچہ کہ شریں کارے، غریب واسطہ یک چیزے کنگا، یک پروگرام یک شروع بوتا، ما یہ چیز اپریشیٹ کریں۔ یہ بی یا دگہ انچیں مسئلہ ببا، مسائل ببا کہ آ ملوک تا تعاون بکنا، غریب چاہے ایمبولینس شکل بی یا دگہ شکل یا میڈیسن شکل بی، ما بالکل ہر چوڑیں سپورٹ مارا بی، ما گوں آیا کنیں۔ سر، منت وار سر تئی۔ مہربانی۔ اچھا، تو وت یک ویلفیئر چلانگا ہے، ہاں، او نا؟ وہ احساس ہم پروگرام چلانگا ہے، کہ ما توجیل والا سنگتاں وتی بازارا پروگرام چیز چلانگا ہے۔ ما تنقید زیادہ ساکا عوام آ رکھاں، شما یہ وڑی چیز دیما اتکا شمارا؟ اے سر، اے استاں چونا اشیں کہ ما نگوشاں کہ صرف تہنا بلوچ قوم ءِ توکا، اے ہرچ قوم ءِ توکا باں۔ انوں تو جے ڈی سی فاؤنڈیشن ءَ بچا، ظفر عباس آئی ءَ چارگا ایں، آنی مطلب لکھانی تعداد ءَ کار کنگا۔ جی ہاں۔ آنی سرا کہ تنقید بی گڑا الما مئے کہ اے استاں ویلفیئر سوسائٹی، اشانی سرا ہم تنقید بی، بلے ما گوشاں کہ اے تنقید چارگ مواں، بس دیمروی بکناں مردم۔ اسپتال ءَ داخلیں مریضاں واسطے کہ عام غریبی بیگوں؟ جی نہ، فی الحال ما ہما مریض کہ ادا ایڈمٹ باں اور ہمانی ہمراہ کہ آہانی ہمراہ داری کناں، مطلب یک مریض ہمراہ دو مردم باں، یک مریض ہمراہ سہ مردم باں۔ مطلب ورگ ءِ بندوبست ایش انت کہ وت کت نہ کنیں کشے، دومی ایش کہ مردم نہ نزاناں۔ تو یہ واسطہ فی الحال ما نادراہانی واسطہ فکس کتا۔ مرچی کہ احساس ویلفیئر پروگرام بوتا، دسترخوان ابتدائی پروگرام بوتا، ایشی چون گندگا ئے تو؟ چون پروگرام؟ سک باز مئے بلوچ قوم توکا یک من نوکیں کارے گندگا، چدو ساری اوڑے کار نہ بوتا۔ پچے غریبانی واسطہ یک باز شریں کارے بوگا کہ اوڑے کار بوگا۔ ہمیں کہ علاقہ تقریباً سیٹ اوڑے سک باز، مطلب کسا یہ چیزیں نہ سوچتا۔ کسا یہ وڑی چیزیں نہ سوچتا کہ مردم یہ وڑی چیزیں یک 5000 کلدار یک مرد غریبی کار کہ یہ چیز بارے کسا نہ سوچتا۔ ما وت یہ چیز بارے بھی نہ سوچتا، مرچی ساری من ایتا۔ تربت توکا یہ چیز نہ بوتا۔ یہ دسترخوان پروگرام کہ ما ہر ٹیم یک ٹیم مریضاں اور یہ مردماں فری ورگ دیں۔ اے کامیاب بوت کم علاقہ؟ اے بالکل سر، جوانیں جنزے سنگتاں بندات کتا۔ او اے منی ہیالا کامیاب 100% بوت کن، پرچا کہ سنگت مخلص سنگتاں، کپا دوست بہ بی، شیخ تگرانی صاحب بہ بی، واجہ شیخ بہ بی، مطلب ہر سنگتے کہ ادا کیچا نشتگاں جہدا کنگاں، ما آنی ہمے جذبہ دیستا، آ شپ و روچ کار کنگاں، نہ صرف مطلب تہنا مرچی، بلکہ مرچی چہ پیش آ شپا اگا جاگہ نشتگاں، دو چار مردم یک جاگہ، آ ہمے جیڑگاں کہ ما لس مہلوک ءَ فائدہ چون بدیاں۔ اے ہمے جذبہ، ہمے ولولہ، ہمے سنگتانی ہمے شوق اشرا دیما بارت۔ اللہ مکہ کہ چو بہ بی، یا کہ تولی چا احساس در بہ گڑا یا نعم البدل است کہ چلان تو بکنن تی؟ انشاءاللہ ضرور۔ ما سنگتاں پیسرا گوشتا وہدے کہ اول شے کہ انسان توکا بیماری کے، مریضی کے، اودا نوستا موت زند استا۔ بالکل۔ دیگہ بعد جھنجٹ استا، ٹھیک ہے نا؟ اور میں یہ سنگت وتی انچو ترغیب داتگاں کہ احساس چا یہ مردماں چا ڈن شت نہ کاں۔ بزاں کہ انچو کہ تب کہ شاہی ملک بی، ما احساس نام کتا شاہی ادارہ۔ شاہی۔ درشن کہ بھئی ما ڈن مردم نیارے احساس توکا جاگہ نہ دیے، ہمیں کابینہ کاستے، ہمیں کابینہ توکا میں سنگت آئی ہمیں وڑا سنبھالاں کہ انچو کہ ما سنبھالگا انشاءاللہ۔ اور تئی حالا تربت توکا اولی چیز بونگا کہ دسترخوان کہ مریضاں ورگ دیاں، یہ کامیاب بی دیمتا؟ بالکل کامیاب بی، یہ وڑی کار کہ بوگا سجی قوم کہ دست یک کتگاں زاریں کامیاب بی۔ اور تو وت یوٹیوبر ہے؟ من یک فوٹوگرافر ہیں، این ایس جان فوٹوگرافر، اچھا، این ایس جان۔ اور تئی اچوڑے تعاون بالکل ما حاضر، بالکل حاضر۔ مرچی بھی اتکیں، دگہ روچے بھی من بلوٹاں انشاءاللہ۔ ٹیم اتکائے فوٹوگرافر بالکل، انشاءاللہ۔ منت وار اتیں۔ اوکے۔ سر، تئی ویلفیئر چی چی کار، چی چی کنگائیں؟ ما سر، سماج ءِ توکا ہرچ وڑیں کار ما آنی سرا کار کنیں، ما ایجوکیشن ءِ سرا کار کنیں، ما کہ استیں، اگاں ترا یاد بہ بی، 2019 اولی رندا کیچ عید میڑہ کہ کتا، آ ویلفیئر گلزار سوسائٹی ءَ کتگا۔ آ مطلب سک کامیاب بوتگا، شما دیستگا۔ نوں اے سال مارا سرکار ءَ 2 سال اجازت نہ داتا کہ ادا ما کیچ عید میڑہ بکناں، کورونا ءِ وجہ چی۔ بلے انشاءاللہ ہرچ عید ءَ اے پروگرام با، مزنیں عید ءَ شما گندے۔ و باقی اسپورٹس سیکٹر ہم شما گندگا شریں وڑے کار کنگا، راشن بہر و بانگ کنگ بوگا ایں۔ مولا صاحب، مئے تعلق تحصیل تمپا ایں، تئی ہم ہندا ایں، احساس آ علاقہ ہم کار کن؟ انشاءاللہ۔ انی ہمیں ایمبولینس کہ منا گونا، اے دوئیں، یکے ما یکے تربت دیگا ایں، یکے ما دیگا ایں مند، مند اور تربت۔ تو تقریباً مطلب 45 یا کہ 50 کلومیٹر باں دیر، تقریباً نیم گھنٹہ یا 45 منٹ راہ باں، اندازہ بجنے، یک گھنٹہ راہ بجاں۔ ٹھیک ہے نا؟ باقی دا اگر ترا ایمرجنسی بھی، اگر تمپا بھی، اگر مندے بھی، یہ جالشرا میں ایمبولینس ہر وقت شمے خدمت تیار ہے۔ ہما غریب ہم فری کار شو تربت سر کرے۔ انشاءاللہ ضرور۔ تا مندا بگر تو تربت۔ تربت، ہاں، کسانی چارج بھی آئی چہ کہ بھائی پٹرول ہما دات بکنا مردم۔ چیا کہ مئے سرکار نہیں، ہمارا سرکاری فنڈ گون نہیں۔ ما بزاں کہ چا وتی قوم ءَ لس مخلوق ءَ چہ ہما ڈونیشن کہ ما رسی، ما وتی ہما مطابق وتی ادارہ دیما برکا۔ جان صاحب، تو احساس ءِ وت یک ممبری ءَ گوں مرچی پروگرام کہ ارینج داتا، اے وڑیں پروگرام کتا، چون لگت ترا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ اول سرا واجہ ایشن کہ مئے سرزمین، مئے قوم، ای چیزاں لوٹوکیں، بلے چونکہ مئے بدقسمتی ایشن کہ ادا مئے کرا اے وڑیں پلیٹ فارم نہ بوتا۔ چونکہ احساس ءَ ملا لیاقت ءِ سربراہی ءَ، اے دگہ سنگتانی کپا، ارشاد خیال و اے دگہ مخلوقات ءِ جد و جہد ءَ چہ مرچی کہ کیچ ءَ یک دسترخوانے کستیں پچ بوتا۔ من بحیثیت کستیں بلوچ، من گوشگاں کہ اے سکیں پازیٹیو سوچے۔ اے کہ کاراں شما کنگا اے، شما فنڈنگ سرکار کنگا ایں کہ کنگا ایں؟ ادا فنڈنگ سر سرکار نیمگا ہچ وڑیں سپورٹ نہ رسگا ایں مارا۔ ما تو من ایشا ادا اودا ہمے کہ سنگت ہستاں، ہمے مئے قوم ایں، اے وت ما وتا کہ استیں مارا تعاون کنگا۔ ملا صاحب، مئے کرا یک چیزے است کہ تو شریں کارے بکنا، تنقید سزا سک کیتی۔ تو تنقید برداشت تو کنے؟ بہرحال ما اگر دری مردم مارا اگر تنقید کاں، ما برداشت کنیں، بلے وتی جند ہمراہی مارا تنقید نکاح جاری گڑا ما کم گیش درد بیں۔ اے چونیں سوچ ایش، چون خیال آتکا کہ ما اے چیزے بکنیں؟ سر بچا، مئے سوسائٹی توکا، صدے توکا یا ہزارانی توکا یک و دو درویشیں مردم در کئے۔ منی خیالا انوگی ما اے ٹائم ءَ کہ مرچی پروگرام بوتہ کٹتا، من گوشگاں کہ ملا لیاقت گوں وتی ٹیم ءَ یک درویشیں مردمے۔ درویش ءَ را ہر وقت ءَ علاقہ ءِ مارشت، وتی قوم ءِ مارشت، آئی ءَ را ضرور احساس دلائیناں۔ ملا لیاقت ءَ را اے احساس بوتگ۔ اچھا، مزید تو مئے قوم ءَ چیزے گوشگ لوٹے؟ ما قوم ءَ را ہمے گوشگ لوٹاں کہ انچو سنگت کاراں مرچی احساس ویلفیئر ءَ کہ اے وڑیں گامگیجی بندات کتا، دو ایمبولینس کیچ ءَ را داتا، دسترخوان بندات کتا، آئی ءِ اے جہد ءِ ہمراہ بہ باں۔ انچو باقی سوسائٹیز ہستاں، آہاں ہم مدد کمک بکناں۔ او مئے سنگت خاص کر توجیل نظر آباد ءِ اے چینل ءَ چلائینگاں۔ او ایشی ءَ را لائک بکناں، کمنٹ بکناں، سپورٹ بکناں، او ما شمئے منتوار بیں۔ ملا صاحب، مزید تو چیزے گپ کنگ لوٹے احساس ءِ بارہ ءَ؟ بس، منی گپ ہمیش کہ وتی قوم ءَ یک ریکویسٹ کہ باید قوم وتی بلوچ راج ءِ غریب ءِ تنگ دست ءِ احساس شکل ءَ ہمراہ داری بکا، تاکہ احساس گیش ءَ چہ گیش محکم بہ بی، اور وہدے کہ احساس محکم بی، احساس دیما بہترین اور شریں وڑیا وتی کارا دیما برتگا۔ اللہ مکہ ملا لیاقت ءَ دم برتی یلا کو گڑا۔ اے پڑ خالی نہ ایں۔ پڑا کہ ملا لیاقت ءَ مخلوقات موٹیویٹ کتا، مرچی تو گندگا ئے اے وڑیں پلیٹ فارمے کہ ملا جوڑ کتا، ضرور ملا وتی کسے ہمے سنگتانی توکا وتی جانشینی ضرور شوہاز کتا۔ سر تو توجیل نام کے توجیل نظر آباد یوٹیوب چینل تو چارتگا؟ اے توجیل سر تو گپا جنے، اے ما انچو یک چینل چارگا تا یک روچی اچانک یک ویڈیو کلپ من دیما آت چو ہما کندگ و مسکرہ پروگرام ہے، منی خیال منا یاد بہ بی۔ نو گونڈو ہم ایشی سرا مطلب وشی بو، منا ہم وشی بو۔ ما چارے کہ ای چینل اگا مطلب ہما مردم کہ آنی کرا مایوسی، بدحالی، بزگی، پریشان لوگاں نشتگاں، یکی گوشی کرونا، یکی گوشی کار نہیں، یکی گوشی جنجال۔ بلے اے چینل ءَ کہ چاراں آنی دیما کم کہ مسکراہٹ کہ آ ہم منی خیال ءَ صدقہ جاریہ ایں۔ ملا تو توجیل نظر آباد یوٹیوب چینل چارتگ؟ ما جی ہو۔ چون است؟ ما چارتے باز زبردست ہے، بس کہ ما مزاقیہ آکا جو بنائے، ما کہ سوال کنے، یہ وہدے لوٹ آں، چیا کہ مرچی مخلوق پریشان ہے۔ جی۔ مخلوق ذہنی ٹینشن ہے۔ وہدے کہ شما یہ وڑیں جستاں کنے، یہ سوالاں کنے اور مردم نامہ دیگه الٹا جواب کدے، دو مردم کم کہ انجوائے بھی۔ انجوائے بھی، یہ پریشمنٹ بھی۔ یہ تئی مقصد ہے کہ ما یہ چیز بکنے۔ بکنے باز زبردست، ما بالکل شما جو دستا کرنے۔ منت وار۔ سلامت بات ہے، جگر کجائے۔ ملا بی بی یا کہ جاوید بی بی یا کہ کیڈی بی اگر در بیایا، یہ پروگرام چلی؟ چلی انشاءاللہ تعالی۔ مئے ایمان ہے کہ بچلی۔ جی ہو۔ او یک شر نیکی کاری۔ بغیر کستی لالچا، بغیر غرضا۔ ما پھر خیر من چلانے گانتے کہ مزاقیہ۔ ایشی مزید بے بڑائینی، بکی، بچلائینی۔ ما گوشن پرچہ سر بازی مردم مایوس کنگا کہ مکنی۔ نا سر، ما گوشن کہ اے وڑی چیز بچار بے با نا، انو تو مطلب مرچی باندا رفیق کراچی والا کے گندے، آ دو چار مردم کندینی، آ باقاعدہ مردم بحرین ءَ، قطر ءَ، کویت ءَ چہ کہاں آئی ءَ ملاقات کناں، کراچی ءَ لوٹنت۔ نوں ما گوشن کیچ ءَ ہم تئی وڑیں ورنائے کہ در اتکا اے کاراں کنگا ایں، آ مہلوکانی دیما کہ است کندینگا ایں، آن مسکراہٹ کارگا ایں، اے وشیں گپے، منی خیال ءَ ایشی سرا تنقید کنگ مہ بی، او وتی جہد ءَ برجم بدار۔ Thank you sir, مہربانی۔ مہربانی۔ انو پرز بکن، من بحیثیت جاوید من گوشگا ہوں کہ ما اول سرا کہ تنقید کئیں نا، جی۔ اولی سرا ما وتی جندا را تنقید بکیں۔ وتارا کہ شر بکیں۔ وتارا شر بکیں کہ آیا ما ای زندا کہ گوازینگا ہوں، ای زند پہ منی او پہ منی سوسائٹی ءَ، پہ منی علاقہ ءِ واسطہ کسیں بہتری ءَ گوازینگا ہوں۔ اگاں ما نہ گوازینگا ہوں، گڑا باید ہمیشیں اول سرا ما وتارا شر بکیں، پدا وتی لوگا شر بکیں، لوگا چہ بعد وتی ہمسایگا شر بکیں، ہمسایگا بعد نوں ما در بیائیں کستیں معاشرہ۔ ڈنا معاشرہ شر بکیں۔ منت وار جاوید صاحب۔ مہربانی واجہ۔ کہ پاکیں گوں ہمراہ مدامی سرگری راہ پہ راج ءِ بے وسی ساہ۔